زخون نجار كمستغيره يسمع كله قلاتا حدا عينت يوم جن كعاقلوتا تلويت له سلك حيزاك تحبات تفتن بزعبا جزياك تحتا كلخا بزي من مخنيات حرق أمونغوهم زنبر مكراب دما زحيل له نسخة من البات لعغني حسب له تبل تخون ويشتاو دمسخة جن سخون جيجا نجرالو يبلكالو كتفولتو زلك حقي تلمت بهندبز فسن فسام زي كونس كسنا بلز هنس سنو لبناوي رحغاتيو حز سمع كازولو ناي مترطارن تلمتن كانزا ابطرزو قدم مسحو نتوم سورات ملكتات المدقنسيو كميغيركا كم اتلليوم كنرينا كسام وداتا فيدنا مسايصنا فلما جن بيسب اندروميدا ماين مخان سبسكرايب مغبر ايترسو رولو توماسي ام مصحف حد زي كحد حقي صحيفولو دكنستيو مبزحت غزي زتلما እቲ ኣብ ጎነን ዘሎ ሰብኣይ ኣኽሮት ምሰጥፈ እዩ ይብል ጥልመት ደቂ ኣንስትዮ መብዛሕትኡ ግዜ ምስ ስምዒታ ምርሓቕ ዝተሓዝዩ ሓንቲ ጓል ንዓኻ ከም ልዑል ዋጋ ዘለዎ ሰብኣይ ጌራ ክትርኤካ ምስ ኣቋረፀት ሃይፐርጋሚ ዝበሃል ተፈጥራዊ ባህርያ ካባኻ ዝሓሸ ንክትደሊ የገድዳ ነቲ ምሳኻ ዘሎ ትርክብ ከይበትኸ ድማ ናብ ካሊእ ንምዝላል ትዳሎ እዚ ሞንኪ ብራንቺንግ ይበሃል ሮሎ ቶማሲ ከም ዝብሎ ጥልመት ሚስጥርዩ ግን ከዓ ሚስጥር ዝፍጠር ስሕበት ምስሞተ እዩ ሓንቲ ጓል ንዓኻ ኣኽብሮት ደው ክትብል ከላ ክትጠልመካ ከላ ህሊና ኣይወሳን እዩ ሓንቲ ጓል ክትጠልመካ ከላ እዞም ዝስዕቡ ደጋውን ውሽጣውን ስነልቦናዊ ለውጥታት ተመልከት ቀዳማይ ሚስጥራውነት ስልካ ኩሉ ግዜ ናብ ታሕቲ ገጽ ጌራ ተቐምጦ ፓስወርድ ብሃንደበት ትቕይሮ ኣብ ጥቓኻ ከላ ናብ ስልካ ክትጥምት ትጭነቕ انت تنكيف كايدمات الناوز ازي بعين سنو لبنا كتنتن كلو سلك مغزل تامنت نايو حانتو قال سلكاك تحب انت جميرا اتمسكالي سب اي زلو واركب زكالي علوك اند منقد سلزخونايو سنباد زمسي كاب تحقق وصيو زبل فرح زبقاسيو كالاي سمعي تاوز حلي مساخا كتباس دليت يبلا امونغوكم بزخونك اللي نقا كتشاقاقو اي تدلنيا قدم حز تبقاسو لزنوركم نغرات حز عشاش تبللا صوتا ينقص صلي تصرارف فغري يكونن تصرارف فغري تقداسنت مسانيو حانت قوال كتبقاسكا كلا غنا سمعتاو قال ستقبرلا مالتيو كتچكن كلا جن سمعتا كابخا رحقاتلا مالتيو سالساي بهاند بزمص ناي ملغع لوتي بزي زخونه مخنيات اكدادنا تغير زياده توكب مشتراو قصرታት تبزح ናብ ጅምኻት ተጅምር እዚ ግን ንዓኻ ንምምሳጥ ኣይኮነን ንሳ ሓድሽ ስሕበት ክትፈጥር ስለትደልዩ ነፍሳ ክትቀናኸን ጀሚራ ዘላ ረብዓይ ኣብ ዓራት ርክብኩም ዝሓል ሓንቲ ጓል ምስካሊ ሰብኣይ ስምዒታዊ ርክብ ምስ ጀመረት ናይ ፍቕሪ ባትራ ምስ ሓድሽ ሰብኣይ ትራዩ ቻርጅ ዝገብር ንሳ ምሳኻ ርክብ ክትገብር ከላ ናይ ጥፋት ስምዒት ይስምዓ أمونغو صوتاو ركب زغبرنا عين ركب يفوكس دحر ركب دما سلكا لعلا سكرولينغ تجمر ويدما حوا هيباتك تدقس وشتاوي ويدما سنلبناوي ملكتات المزبال دما قداماي او امراوي مدنغار ويدما غازلايتينغ ازي نسخان حق كتتراطرلو مغباريو نسا حاسوتا نكتحب نعاها كم تتراطري ويدما صلل غيرا كتسلكا تفتن ناونت ترطرخا كتغلصلا كلخا نسخا بتعم حممخا قنايخا نمناي عمر حكمنا كتكيدالكا تبلكا شعو نسخا بزاو حق مزراو غديفكا عرسخا نمكلخال تسعر كالاي صلالوت ناوكالي سب مسغار ويدما بروجكشن ازي حدا كابت زراغا ملكتيو نسا اتوشتاوي ناي طفات سمعتا كتصاور سلازي تخل بهاندبت نعها التلمندخا ويدما مسكالي قوال تحلل اللغا إلا كتخسكاج تجمر نتنسا اتغورو زلاغيغا نواخا بمدراي نفسا حراك تكبر تفتن سالساي من صورة بهاريات كاليسا حدش سنو لبناو تزعنو كاب كاليسا واي موراس مالتيو كرم حزي زيت فوتوم زنورت ناي موزيكا عينتات كالات ويدما ناي بوليتيكا ريتوتات بهاندبت كتزوتر تجمر إذا تناخات لما مسكالي حدش سواي زجمرت ركب مثليو
ናይቲ ሰብኣይ ባህርያትን ድሌትን ኣብ ኣእምሮኣ ተቖሪጹ በዓላት ተንጸባረቑ። ራብዓይ ናይ መጻኢ ትልሚ ምውጻእ ዘይምድላይ ልባ ካባኻ ምስ ወፀ ኣብ መጻኢኣ ንስኻ የለኻን። ስለዚ ብዛዕባ መጻኢ ምዕላል ይጨንቃ። ንሕና ዝብል ሓበራዊ ህይወት ይጠፍእ እሞ ንስኻ ብዛዕባ እትሓስቦን እትልሞን ነገር ኣይትግደሰሉን እያ። እዞም ምልክታት እንትተዓዚብካ ሓቅነት ንምርግጋጽን ዓርስኻ ንምድሓንን ከምዚ ግበር። ኣስተውዕል፣ ሓንቲ ጓል ስልካ ስለ ዝሓበት ወይ ድማ ናብ ጅም ስለ ዝኸደት ጥራይ ብቐጥታ ክሕደት ፈጺማ ማለት ኣይኮነን። እዞም ምልክታት 3 ወይ ድማ 4 ኮይኖም ብሓባር ክረኣዩ ከለዉ ግን ውሽጣዊ ድምፅኻ ሓቂ ይዛረበሎ ማለት እዩ። ብሃንደበት ሰርፕራይዝ ግበራ። ቆፀራ ክትቅይር እንተፈቲና ወይ ድማ ዘይተለመደ ስንባደ እንተርእያን ነቲ ሰርፕራይዝ እንተዘይተገዲሳትሉን ተጠራጠር፣ ገለ ሚስጥር ነገር ኣሎ ማለት እዩ። ክትጭነቅ ኣይትረአያ። ርግዕ ኢልካ ተዓዘባ። ሓቂ ንበዓላ ኢላ ክትግለጽ እያ። ናይ መወዳእታ ምኽራይ ክነግረካ ከም ዝተጠለምካ ሓቂ ምስ ፈለጥካ ንክትምለስ ክቕይራየ ወይ ድማ እንታይ ጌጋ ገይረ ካብ ዝብል ናይ ድኹማት ሓሳብ ውፃእ። ሓደ ሰብኣይ ዋግኡ ክፈልጥ ከሎ ጥልመት ንዕኡ ክሰብሮ ኣይኽእልን እዩ። ሓደ ልዑል ዋጋ ዘለዎ ሰብኣይ ጥልመት ምስ ኣጋጠሞ ገዲፍዋ ክኸይድ ትብዓት ኣለዎ። ንርእስኻ ኣኽብር፣ ዕላማ ይሃልኻ፣ ካብ መርዛም ርክብ ድማ ሓራ ውፃእ። ንስኻ ሽልማት ምዃንካ እመን፣ ዓለም ድማ ንንቕሓትካ ክትሰግደሉ እያ። እዚ ኣንድሮሜዳ ማይንድ እዩ። ነፍስኩም ፍለጡ፣ ህይወትኩም ድማ ትርጉም ይሃልዎ። ቪድዮና እንተፈቲኹሞ ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ምግባር ቤተሰብ ኣንድሮሜዳ ማይንድ ኩኑ።